اللہ محبوب حضرت علی پا غیق کے تشریف فرما دے متعدد کتابوں دا حدیث ذکر کڑائے دے المر پریوتلو حضرت علی لسترگونا اوخ کراتو شوے اگا محبوب پر اخسار باندے پریوتے محبوب سترگی کلاو کرے اے علی ولی جاڑے سما سلدا وی قربان المر پریوتلو منظران لاڑلو محبوب فرمائی اے علی تب ادا کوے کتب قضا کوے حضرت علی عرض کہ یا رسول اللہ زخو اللہ واللہ رسول پہ اطاعت کیوما زب سنگ قضا منز کوما زخو با ادا منز کوما محبوب ورطا فرمائی خواہ ادا با کوے اللہ اکبر ما محبوب کریم المارتا اشارہ اکڑلا المارتا اشارہ کولو چاگا ڈوب شو المارے راپور تکڑو سبحانک وی اے علی اس منزو کا اے علی اس منزو کا ڈوب شو المارے لکم زینا پور تکڑو مغرب نے راپور تکڑو حالتا ابراہیم علیہ السلام فرمائی فأت بها من المغرب کتزانتا خدای وائے بیل مغرب نے راپور تکڑا نو دلتا اقتصادی وجہ دے محبوب فرمائی اے خلقو اللہ ما تشان را کڑائے دے اللہ ما تمقام را کڑائے دے زس پوک میں دو ٹوٹے کولے شما پا جبل قبیس ودرے گما صرف پا گوتی اشارے سرس پوک میں دو ٹوٹے کوما ز آغا نبی اما چوڑب شوائل مر راپور تکوما ز آغا نبی اما چلخ پلو گوتو نا چینے روانا ولی شما خورتو فرمائے اے زمان محبوبا انما انا بشر مثلکم پا ظاہر کے زستاسو پشانی اما سبحان اللہ دائے اقتصادی وجہ ایوائے سماجی وجہ معاشرہ سماج پا معاشرہ کے ہر چاہتا حق حاصل دے دا آیت پا مکہ کے نازل شوئے نو چا پا معاشرہ کے ہر چاہتا حق حاصل دے نو اے دا مکی خلقو تاسو ما سر ظلم ولی کوئے ولی ما صحابہ تا تکلیف ورکوئے ولی ما تا رنج را رسوئے انما انا بشر مثلکم زہم پا ظاہر کے ستاسو پشانی امکانا پا معاشرہ کے ما تا ہم حق حاصل دے نو تاسو ما تا تکلیف مرا کوئے نو تاسو انما انا بشر مثلکم پا مصداق باندے پوشوئے دا خیر سرکنا انشاءاللہ خوان بتے اخلے دا خود دا محبوب شان دے دا محبوب مقام بیان شوئے دے گورے خسوک نپے باندے پوئے گی بہرحال ما عزت مندو قدر مندو اللہ پل محبوب تا یو لوی شان یو مقام یو قدر یو منزلت ور کڑائے دے چھ سمرد قرآن تا گورے دے محبوب صفتو ندی چھ سمرد قرآن تا گورے محبوب صفتو ندی چھ سمرد قرآن تا گورے محبوب صفتو ندی